السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتي وقناتكم في ميزون. اليوم الفيديو تاعنا شوية اكسبسيونال، جبت لكم 5 انواع تاع مملحات كامل اباز دو بان دو مي، غير بالبان دو مي ديروا بهم. جو vous ai apporté 5 modèles de canapé ou bien d'assortiment, tout ça à base de pain de mie. Vous allez voir tout ça dans la recette. بلا ما نطول عليكم نتكلوا على ربي سبحانه ويلا نشوفوا لا فيديو. باش نحضروا les canapés de tapenade verte ولا pour réaliser des canapés de tapenade verte il y a des tranches de pain de mie, des olives vertes, du fromage à tartiner, des carrés de fromage à sandwich, une gousse d'ail, sennatum et de l'huile d'olive. Dans un mixeur, نحطوا les olives vertes, on rajoute la gousse d'ail, puis un peu de l'huile d'olive, زيت زيتون, et là on va mixer le tout. نديروهم في الميكسور نطحنوا كلش. La préparation est prête, la tapenade verte est prête. هنايا pour réaliser ce canapé عندنا des tranches de pain de mie, la tapenade qu'on vient de faire tout à l'heure اللي درناها دوك شويه, عندنا du fromage à sandwich fromage carré, عندنا du fromage à tartiner, des dés de fromage pour la déco, وعندي هنايا des cure-dents. نجيب des tranches de pain de mie, نسيي بالحلال je vais essayer de les aplatir, نهبطهم شويه باش نسهلو كي ناكلوهم ça sera facile. وكان نجيب la tapenade verte, je vais essayer de l'étaler, نديرها كامل فوق la tranche. نجيب une autre tranche de pain de mie que j'ai aplati, ندير لها fromage à tartiner. Je prends les tranches de sandwich. نزيد نجيب troisième tranche de pain de mie. Je rajoute encore du fromage à tartiner. نزيد le fromage à tartiner. En fait le but c'est pour que le fromage sandwich il adhère. C'est comme une colle. الهدف هو باش الفرomage تاع الساندويتش يلصق كيما اللصقه. هاد لو كوتي ce côté là on le met comme ça. Encore de la tapenade verte, نزيدو la tapenade verte. نجيبو هدايا la première tranche, نحطو فوقها la deuxième tranche تاع الفرomage. هنا لها من الفوق fromage à tartiner باش يلصق, ونزيد لها voilà. Je vais essayer de découper غير الاطراف. شوفوا كيفاش يجو. دوكا je vais découper. La taille des amuse-bouches ديروها كيما تحبوا. كوبيو بالعقل. Et pour décorer باش نشبحو نجيبو un cure-dent, نديرو فيه un carré de fromage, ونزيدلو une olive, نزيدلو حبة زيتونة. Je vais l'insérer هكذا. شوف hop voilà. هاوليك الريزولتا فينال تاع لا بروميير اميز-بوش تاعنا. Voilà le premier résultat تاع الكنابي تاعنا. tapenade olive verte.
Et là, on va préparer le deuxième canapé. نحضروا deuxième مملح. في le deuxième amuse-bouche ولا في le deuxième assortiment عندنا un canapé tapenade noir. Il y a des tranches de pain de mie, une petite gousse d'ail, fromage à tartiner, fromage à sandwich, les olives noires, zitoun khal, un petit peu de l'huile d'olive, شوية زيت زيتون. Et pour la déco, le tazyin, il y a des dés de fromage, fromage مقطع. وعندنا تاني de la tomate cerise coupée en deux. هنا عندي طوماطيش لا cerise هذيك الصغيرة قسمتها على زوج. فوالا هذه pour la déco. باش نخدموا la tapenade noire. Pour préparer la tapenade noire, نديرو زيتون الكحل, une petite gousse d'ail, un petit peu de l'huile d'olive, شوية زيت زيتون. On ferme le robot. Voilà le résultat de notre tapenade. نجيب دوكا les tranches de pain de mie, نحلهم بالحلال. C'est la même chose كيما قبيله. نحلوهم باش نسهلو كي ناكلوهم تجينا بلو فاسيل. شوفوا كيفاش يكونوا رقاق. جيب une tranche, ندير فيها la tapenade noire. Je réserve de côté, نحط بجهة. Je ramène une autre tranche, نجيب une autre tranche. ندير فيها شوية fromage à tartiner كيما قبيله. Voilà. دوكا نجيب fromage à sandwich نحطو. Je mets de côté. نجيب une autre tranche, la troisième. ندير فيها fromage blanc. هادي اللي نديروها من الفوقة تاع الفرomage à sandwich باش يلصق، باش ما يهربش ما يزغدش. نحطها فوق notre tranche. Je mets من الفوقة du fromage à tartiner. ندير من الفوقة une autre tranche اللي حندير فوقها لا tapenade comme vous voyez كيما راكم تشوفوا. نجيب هذاك لو درتو مع الاول لا بروميير tranche et je superpose. ندير وحده فوق وحده. نجيب هنايا ان كوتو ونسيي جو في اسيي دو ترونشي. نحي غير هذيك الزياده. فوالا لي ترونش اللي تحصلنا عليهم. دوكا جو في فار لا ديكوب، راح نقطعهم. دوكا اون باس على ديكو للتزيين. هنايا كيما وريت لكم عندي دي تومات سوريز قسمتهم على زوج، دي دو فروماج، وعندي une boîte de cure-dent. C'est très joli. Si vous recevez de la famille ou des amis في الصيف عندكم مناسبة ولا ما كلا تقعدوا في الكوزينة رايحين جايين وتسقوا، حطوا كلش ان بوفي فخوا sur la table, sur une grande table، وراكم مهنيين تشبعوا من ضيافكم، تشبعوا من القعدة، وجدتوا كلش من قبل. surtout كي نحبوا نستغلوا ضيافنا. Voici le résultat. C'est très très bon et très joli. بزاف بنين، عجبني. ودوكا نروحوا le prochain assortiment. دوكا pour réaliser des roulés de surimi ولا باش نحضروا الغولي تاع السوريمي اللي قلنا الفلفل الكحل، des bâtonnets de surimi, mayonnaise, un petit peu de ketchup pour apporter un petit goût sucré باش يكون عندنا شويه goût حلو، des tranches de pain de mie et de la ciboulette. La ciboulette هذه هي، c'est ça la ciboulette. désolé راح لي اسمها بالعربيه. نقطع les bâtonnets de surimi en petits morceaux، نقطعهم المرصوبات صغار كيما راكم تشوفوا. نزيد المايونيز والكيتشاب، نزيد لا ciboulette، je rajoute la ciboulette والفلفل الكحل.
نغلق. Sur un film alimentaire نجيب les 4 tranches تاوعي. Je vais essayer de les chevaucher l'une sur l'autre. سي ندير وحده فوق وحده كيما راكم تشوفوا. ودوكا je vais essayer de les aplatir. نبلاطيهم بالحلال. نجيب الميلونج دو سوريمي، سيبولات، مايونيز، كيتشاب، لي بوافغ نوار، الفلفل الكحل، ونسيي جو في ايطالي ندير كامل فوق البان دومي. دوكا جو في اسيي دو لي رولي، ندورهم نروليهم. وهنايا نسيي نخدم بالفيلم اليمونتير. faut bien presser. كما راكم تشوفوا الكوتي اللي درنا فيه لوين يخلص on le laisse en bas، نخليوه من تحت. je vais essayer de bien fermer. وهدايا je le laisse au frigo entre une demi-heure ولا ساعة. نخليه في الفريغو entre ساعة ولا نص ساعة حتى يبرد ويشد روحه. كما راكم تشوفوا معايا بعد ما خليته ريح في الفريغو نحيلو j'enlève le film alimentaire، je découpe، نقطع. كي تقطعوا ما تقطعوش هكا، il faut commencer par là par le bout du couteau. تبداو بلو بو تاع لو كوتو وتجو تقطعوا. شوفوا c'est très beau, c'est très joli et c'est très bon. هنايا قطعت دي مورسو دو سوريمي نديرهم هكايا. نجيب ان رولي هاوليك. فوالا لا ديكو تاع هاد لا ميزبوش تاع هاد لاسورتيمون pour rappeler بلي كاين سوريمي لداخل. فوالا الريزولتا فينال تاع نوتر رولي او سوريمي. جيسبر يكون عجبكم. il est très bon، بنين بزاف، en plus il est très frais. et là on va préparer le 4e modèle. دوكا نجوزو ان نوفيل اسورتيمون اللي هو طون كونكومبر. هاد المملحات دوكا يجو بالخيار وبالطون. بلا ما نطول عليكم عندنا حبه خيار، عندنا دو بتيت بواط تاع الطون، زوج بوايط صغار تاع الطون، دي ترونش تاع البان دومي، دو فرomage à tartiner، دو لا سيبولات والفلفل الكحل بيان سور. اول حاجه نديروها نجيبو الطون نحطوه، نزيد له شويه فرomage فري، fromage à tartiner، لا سيبولات، فلفل الكحل pour relever le goût un peu. ونسيت ما قلت لكمش شويه كاتشاب غير شويه. ودوكا نميكسي كلش. في هاد لا روسيت لازم يكون عندنا طابع نخيروه ابوبخي لا ميم تاي كيما لو كونكومبر ابوبخي. شوفوا كيما هنايا كي نسيي ندخل يجي ابوبخي لا ميم تاي. نجيبو لي ترونش دو بان مي نديرو لهم هكدايا. هاوليك الشكل اللي نتحصلوا عليه، هاوليك. ودوكا حطيتهم سور ان بلا اللي يدخل للفور سور ان بابي سولفيريزي. نديرهم ابوبخي 5 دقائق، ابوبخي 5 minutes au four juste pour avoir l'effet croustillant باش يجينا شويه مقرمش ونعاود نولو. attention parce que ça va vite. دوكا جو برون لو كونكومبر الخيار ونقيه
Donc je vais essayer de couper avec le concombre, le modèle اللي جينا. بعد ما ولاو لنا ليجيرمون دوري وكروستيون راهم مقرمشين، نجيب شويه فروماج تارتيني غير شويه، et je vais essayer d'étaler كيما راكم تشوفوا، باش كي نحطوا الكونكومبر من الفوق كي نحطوا الخيار ساكروش يشد. بعد ما درت كامل فروماج تارتيني دوكا ندير الخيار لو كونكومبر من الفوق، ودوكا جو بوش كامل لي سيركل بالميلونج تاع الثوم فروماج تارتيني اي سيبولات. ودوكا نزين المملحات تاعنا بلا سيبولات كيما راكم تشوفوا. ابري تقدروا تشبحوا كيما تحبوا. Et là, je fais une petite déco sympa avec de la ciboulette. Sinon, vous pouvez décorer comme vous voulez, bien sûr. Voilà le résultat final de l'amuse-bouche تاعنا thon concombre. ودوكا بلا ما نطول عليكم ندير لكم le prochain modèle inchallah. Sans trop tarder, je vais essayer d'attaquer le prochain modèle. Pour le dernier assortiment, ولا في المملح الأخير نسحقو. On a besoin du fromage à tartiner, du persil المعدنوس, du jus de citron, عصير القارص. Et للتزيين pour la décoration نسحقو des crevettes pré-cuites. أنا les crevettes تاوعي هنا شريتهم طايبين. ميكسور نديرو الفرomage frais. نزيد لها المعدنوس بيرسي، نعصر عليهم القارص اي جو ميلونج نخلط. نجيب اون بورت بياس، انا هنايا عندي قلب راني حابه ندير قلب، من بعد نتوما ديروا واش تحبوا، تقدروا ديروا دويرات كيما قبيله. لا ندخلهم للفور 2-3 مينوت ونخرجهم غير يولوا ان بتي بو دوري ليجيرمون كروستيون نخرجهم. ودوكا بعد ما رجعوا كروستيون كيما راكم تشوفوا راهم شويه مقرمشين، نجيب الميلونج تاع الفرomage فري المعدنوس والقارص وش في سيي ديتالي من الفوق. كيما قلت لكم لي فورم ديروا واش تحبوا، انا برك باش نبدل شويه. وإسيي داتر ان بتي بو جينيرو، كتروا شويه ماشي هذيك تاع تمسحوه، باسكو يا كو سا ولا ديكوراسيون من الفوق، ما كاش عفسه واحده اخرى. كيما راكم تشوفوا هنا عندي دي كروفيت درت لهم شويه البرسي ونسيي نحط هكا من الفوق نشبح. تقدروا ديروا واش تحبوا كيما قلت لكم. Voilà le résultat final de cet assortiment. هذه هي النتيجة الأخيرة تاع هذا المملح. Sans trop tarder بلا ما نطول عليكم je vais mettre tout à table ونعيط لكم تشوفوا معايا. à table. خوتي خياتي فوالا الريزولتا فينال تاع لي زاميز-بوش تاوعنا. شوفوا شحال شابين، سي تري كلاس، سي إليغون. جيسبر يكون عجبكم، جيسبر تجربوهم. هادو كامل اباس دو باندمي، عندكم باندمي تقدروا ديروا به العجب كيما راكم تشوفوا. هادو ما تابوناد اوليف فيرت، تابوناد اوليف نوار. هنا عندنا thon concombre avec de la ciboulette. هنا عندنا roulé de surimi avec du fromage à tartiner. وهنا عندنا des cœurs du fromage à tartiner avec du persil décoré avec des crevettes pré-cuites بالpersil aussi بالمعدنوس. ما تنساوش تابونيو في لا فيديو، بارطاجيوها aussi وخلوا لي دي كومونتير. Je vous remercie. كيما راكم تشوفوا هنا عطيت لكم 5 موديل تاع ابيرو ولا اميز بوش ولا تقدروا تقولوا لهم مملحات. نتوما في رمضان باغ اكزومبل ولا سي فو ريسوفي كالكان تقدروا ديروا ميم ان سول موديل ولا زوج، سي كوم فو فولي. De mon côté, je vais aller me préparer pour recevoir mes invités tranquillement. Je vous remercie d'avoir vu la vidéo jusqu'à la fin. Je vous donne un prochain rendez-vous, Inch'Allah, dans une nouvelle vidéo.
وما عليا غير نقولكم سلام.